هاڻي ڌيان ڏئي ڏسو ڇا ٿو ڪيان مان. کاٻو هٿ کاٻي هٿ جي هن آڱوٺي جي هن حصي تي ٺيڪ آ. ساڄي هٿ جون اهي چار آڱريون هتي رکو. هن کي هڪ، ٻه، ٽي ائين 50 دفعا دٻائڻو آ. ياد رهي صرف آڱريون رکي ڪري هيئن هيئن ڪرڻو آ، آڱريون مٿي نه کڻڻيون آهن. اوڪي هڪڙو اهو ائين ائين ڪرڻو اٿو 50 دفعا ڏينهن ۾ چار دفعا، ڇهه دفعا، پنج دفعا جيترا دفعا توهان کي دل ٿئي خالي ٿورو خالي پيٽ ۾ هيئن ائين ڪرڻو آ. ان سان توهان جي ڇاتي سڄي کلندي. توهان چوندو مون کي ڪجهه آهي ڪانه تڏهن به ڪرڻو آ. هجي چاهي نه هجي تڏهن به ڪرڻو آ اهو ڌيان رهي. ٺيڪ آ. هيئن ائين ڪرڻ سان پيٽ به صاف ايندو آ. توهان چوندو منهنجو پيٽ صاف ايندو آ. هاڻي اهي سڀ ڳالهيون ڇڏيو توهان ڪيو ٺيڪ ٿيندو. ان کان پوء هيء اٿو ڪڊنيء جي مدرا هتي هي آڱوٺو هيئن ۽ هتي هيئن ٺيڪ آ. هاڻي هن پاسي به هي ٻه چار آڱريون هيئن دٻجڻ کپن هتي ۽ وچ تي آڱوٺو به هيئن هيئن دٻجڻ کپي. ياد رهي آڱوٺي کي مٿي کڻڻو ناهي، آڱوٺو هتي ئي هجي ۽ هيئن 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 ٺيڪ آ نه هي هيئن هيئن اوڪي. اهو به 50 دفعا 100 دفعا هيئن 100 دفعا آڱوٺي کي هيئن دٻايو پر آرام سان به دٻائيندو ته ڪوئي اڇا هڪدم زور به نه ڏيڻو آ، ٿورو ٿورو هلڪو هلڪو ائين دٻائڻو آ هيئن ٻئي پاسا ٺيڪ آ. 100 ڪيو، 150 ڪيو، 200 ڪيو، 200 دفعا ڪندؤ ته ٿورو اڃا جلدي فائدو ٿيندو. هن ڪرڻ سان ڪڊني صفا ٿيندي آ، ڪڊني ۾ ڪجهه به ڪهڙي به خرابي هوندي آ اها ٺيڪ ٿي ويندي آ. ته سو هتي ائين ڏينهن ۾ ٽي دفعا چار دفعا تان جي مرضي آ. ياد رهي هيء پوائنٽ ڪرڻ کان پوء ننڍي چيچ تي ڀلجڻو ناهي هتي به هن آڱر تي به هيئن هن ٽاپ تي هيئن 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 ڪري 50 دفعا 100 دفعا 200 دفعا پنهنجي جيتري توهان کي سمجهه آ ان حساب سان هيئن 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 ڪيو ٻه منٽ کن هيئن هيئن ڪيو جيترو هيئن هيئن ڪندؤ نه ان سان ڇا ٿيندو آ ننڊ ڏاڍي سٺي ايندي آ ۽ ڪڊنيء کي صفائي ڪرڻ جو پورو موقعو ملندو آ ٺيڪ آ نه ته اهو به هيئن ڪيو. اڇا ٻيو هاڻي لوڙ ئي پوائنٽ، لوڙ ڪيئن صفا ڪجي ته هيء جيڪي چيچ آ، او هيء هتي هيء جيڪي لڪير آ، هن لڪير جي هيٺ هتي آڱوٺو رکو هيئن هتي، هتي آڱوٺو رکي ڪري هتي هيئن هيئن 200 دفعا کن هيئن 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 ڪرڻو آ، ٺيڪ آ، ڀلي پويان هتي هي رکيل هجن هيئن هيئن ۽ وري هتي هيئن هيئن. ته هاڻي هتي اگر هي رکيل آهن ته ڪڊني به ٿي صاف ٿئي ۽ ليور به ٿو صاف ٿئي ٻئي گڏ ته ان ڪري هتي آڱوٺو رکي ڪري توهان کي ٻه ٻه منٽ هتي به ائين ائين ڪرڻو آهي اوڪي ته اهڙي نموني توهان کي هاڻي اهي پوائنٽيون ڪرڻيون آهن جيترو انهن پوائنٽن کي ڪندو اوترو جلدي فائدو ٿيندو ٺيڪ آهي نه هلو ڌنيواد.